السلام علیکم دوستو، میں ہاں ملک لیاقت، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ملاݨا ولاگر۔ سب کنے پہلے تاں چینل کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کر گھنو، ول کرینے ویڈیو شروع۔ دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے، ہک گانا نکھتے، مرشد پلیز آج مجھے وقت دیجیے۔ تہاکوں پتہ نہ ہووے تاں پہلے گانا سݨ گھنو، ولا جیڑھا ہے نا ویڈیو شروع کرینے ہیں۔ پلیز آج مجھے وقت دیجیے۔ جیویں تساں گانا سݨ گھدے، کوئی گانے کوں چلائی پئے، سوشل میڈیا تے فل ٹرینڈ دے وچ گانا مطلب ہے چلدا پئے، ٻہوں چلدا پئے گانا۔ کوئی کوں مطلب ہے سارے نوجوان بھرا جیڑھے ہن، ٻہوں بندے کوئی کوں سیاسی ایندے اتے چلائی پئن، کوئی کوں عاشق محبوبی والے کھاتے دے وچ چلائی پئن، کوئی کیویں چلائی پئن۔ ہݨ تساں ایں گانے دے اے ہݨ جیڑھے اڳلے الفاظ ہن، تساں اے سݨاہے۔ مرشد خدا کی ذات پہ اندھا یقین تھا، افسوس اب یقین بھی اندھا نہیں رہا۔ ایں گانے دے اے الفاظ سݨے، ݙٹھے وے جو مرشد خدا کی ذات پہ مجھے اندھا یقین تھا، افسوس جو اب اندھا یقین نہیں رہا۔ نعوذ باللہ۔ ہݨ ݙیکھو ایں بے غیرت دے کم، ایں لعنتی دے کم تساں ݙیکھو۔ اے جیڑھی ڳالھ کر چھوڑی ہے، جاہل دے پتر۔ اے تاں اوہو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے جو رات دا مسلمان ݙینہہ کوں کافر ہوسی تے ݙینہہ دا مسلمان رات کوں کافر ہوسی۔ اے حضور کریم صلی اللہ علیہ وسلم دی جیڑھا ہے نا ڳالھ، حدیث ثابت تھی ڳئی ہے۔ اے ہݨ تساں ݙیکھو، ایندی تساں ڳالھ سݨو، جیڑھا اٹھدے اٹھی تے سنگر بݨ ویندے، ملنگ بݨ ویندے، سانگ اٹھی تے کڈھیندے چا، نہ او سچیندے، نہ سمجھیندے بھئی میں کیجھے لفظ الیندا پیاں، کیجھے نمی الیندا پیا۔ شرم انہیں کوں ذرا نہیں آندی، اٹھی تے جیویں بکواس آندی ہے، اونویں اٹھی تے کڈھ مرینن۔ اڳوں ولا جیڑھے اساں سݨݨ والے ہونے، اساں وی نسے سݨدے، نسے سمجھدے نہیں۔ ساکوں تاں، اساں صرف انہیں گانے تے ویڈیو بݨائی، اساں انہیں کوں ایہو کیتا، ساکوں تاں صرف فیمس تھیوݨ دا، وائرل تھیوݨ دا شوق ہے، اساں سݨیا سمجھا نہ، توجہ نہ ݙتوسے۔ اے میری ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرو تے جیڑھا ہے نا اے گانا بند کراؤ۔ اے جیڑھے وچ الفاظ الائن، اسی ݙیکھو اے کتنا غلط الفاظ الا ڳئے، تساں ہݨ خود سوچو تے خود سمجھو۔ میکوں ٻہوں افسوس دے نال اے ویڈیو بݨاوݨی پئی ہے۔ میں ایجھی ویڈیو بݨائی کائنی اڳیں کݙاں، لیکن میکوں بݨاوݨی پئے ڳئی ہے۔ ویڈیو کوں ضرور شیئر کریسو اڳتے۔